एक घड़ी आधी घड़ी आधी में फुलियार तुलसी संगत है संतों की भाई कटे को सांत बड़े परमार्थी सीधल जो रायम अपना तपत बजो वे और नकी दे भक्ति रहा एक उकारा आगरा अरे संत गजनंदा याती पाकर तोड़े परमरा ये सब गोरी तोड़े Thank you.
ولكن يقولون انهم يقولون انهم يقولون انهم يقولون انهم سند بعد ما كه، هذي، كه سنسار ره بيجدرا سوق وداعي هني، هذي، إسمارا نام ره برابر كوي سوق ني، آه هم بيجا، آه هم فرمات مارا نام ره برابر هني، هذي، جو كوي سوق ني، نهيه، سند بعد ما كه كه سنسنگ ره سمار هني جو كوي كنگار موتو تيرت ورد نيه، نهيه، سنسنگ جو باغ بني، هذي، هو جو غني بني سنسنگ ره بني، آه، كوي فور بني كمري كيدو ني ده، هذي، جو كوي سنتاري سرد ما جاين غني بني سنسنگ ره. تو درمیندار جی مہاراج کیو ہے کہ کنسن میر سومے سومے اے داتا کیو جو ہو نارا پاڑے ارے اڑڑا دوان پر دی نہیں ہاں پر ایشورا نام رو دوان دی بنے برابر نہیں نہیں ہے کنسن میر سومے گج بھومی را